عزو سلامتنا تقبلوا نايز يوتيوب شانل تعزبتي كما يتصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبوا لحبريتاتات نابيتو مستصعانو أقدموا ملغتو يدما نوتيفيكيشن خبط حكم زيناتات بوان نختكاتاتلون نايز يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم لومس هوني نابرس ختم رياض زاتو مرح السودان جنرال عبد الفتاح البرهان مسورا سزودي نكسنة سعود عرب لعل محمد بن سلمان زركبهم سبب سلطان تراخيبهم ابتخونتات كنات حد سودان زتكور للزب منستر مكل خال سعودي لعل خالد بن سلمان بن عبد العزيز منستر قدات وصاي لعل فيصل بن فرح بن عبد اللهن أول بيت مخري منسترات أمخارت أتتان دكتور مسعيد بن محمد العيبان منستر فاينانس محمد بن عبد الله الجادان كمون أمباسادر سعودي أب سودان علي حسن جعفر ترخيبهم نيرم أبتها قرنا 4 معلتات مبصح زكاده بريزيدنت إيرترا إساياس أفوركي بقدام ناب هاجر الدحر مملاسيو جنرال البرهان نابرياد أتيزولم قدم خلت سومن بمكينة أنا بورتو سودان زخده بريزيدنت إساياس أفوركي بزعبة هونتا السودان مسمرحة التهاجر كمزة زرارة بيذكرم سعود عرب أمني السودان يخون كالوت زباوان قدات أقداس قدر كتتصاوتم بريزيدنت إساياس كمزة حساسة بوني فلتم كلت يوم مرحتي أم حيال كلت يوم زمدناتات إيرتران سودانن معبالتات كنات حد سودانن كمون أبزباون علمون قداتم آتو كيروم كمزة مايتون تقليت نيريوم مع خنزينا سنا أبتوان كمزة حبرتهم بريزيدنت إساياس جنرال البرهانن أموغو سراوي سودانن دعم سيعن نلعل كل تعامة المنفقن زقت الزول خوينات بمقمقام السلام انتوتتا نايزو زوباب بزعبا زو حسن لأقبابن بزعبا نسيتي بيازو لخوناتاتن كامززتيو تتقيسو نيريوم بريزيدنت إساياس أفوركي أسمرا أبحادنت لعلاون السودان زلوات سنعمت كلب مقلات نخارتم اتقبرو دقف كامزقت سلون دقي مرقاقيتيوم سودان نابر أمان كساب تبتسحن أبقون السودان دو كمتبلون قالاتيوم رقات سودان كم كدم خونت رقات نايز زوباي كبلون وسيقو تزاريبو منباري ذكر اتي بدرجة وراس زودن قدما منستر النتانك سنة زمرحة زولو لعل محمد بن سلمان ابزحل فورح حدار ناب واشنطن بمبصحم نخونتا السودان املكيتو مس بريزيدنت دونالد ترامب تزراريبو منبارون يذكر نزي سعيبو ابكونوتا السودان كنسرح كنجمرينا كبل نتدماو كينات دونو مبال صعرتات كم زكايدون ترامب اميتو نيريوم أب سودان سفحت قفعتاتي فتسامالهم أمدري تزعبي عمز زفتسامو لبوتا خينولهم كبل بمصحفون مسكبت ان سعود عربن إمارات عربن بمتحببار نتعمز موداتا كمز قبرو لقالاتي نيريوم أزاز دعم سريع جنرال محمد حمدان دقالو حمتين بوغنو نتا معراب زوبا دارفور اتركب نموداتا عردي سراوي سودان زنبرت كتما الفاشر نعسر شمون تورح كردين وابمصناح دحرم قزصار نتأمام سلام تقبل ونيريوم مرحي نايتي بحبرات هاجرات وقعوا أفلت أزلوا منجست زخوانة جنرال عبد الفتاح البرهان نمام تخصدو مبال نتيجون قال سوق غسل مخانون قالاتيوم مبصح مرحتي إيرتران سودان نابرياد مزحدش معبالتات زت أساسر كخون كم زخل دمام قمتات نتوهاوي ركبالهم نابتخلي زينا مسنسجر حوحات وشتاو تغلعنت بمنكاي هلونا أنا موحاس نحبر بزبل تاوعي تقريبهم حوحات بمقصال منجستي تبيع بحافة شام نوع البريتوريا بقلع بمتحاسم تقراي نابداقم حال دماو خينات كتاتهم أمت غطاغ تسأميد يركب كبل قالي تسلام حوحات نقنيات تودب إلون جزاو ممحدار تقراي نزكا دوام تخطات التمدرقات مدلاو فتصم تعاقمتات ملكيتو أبزحلف وملغتين أزو مدرقات بقندو أبتي كم هزبي قاتي منازل لحدقام هلونا أقال وغيروم مزتا يوم ملا أمرار حتى تقراي نزح دقازمت انقال سخقبر بمرد دا موسان تزازي مالو كبلون قالي تسلام بمسارة زون هلونا نان محاس كابزخوني خون اوان العلي قالسنا كنحيل أبزحت تمدرق نركب زبالة تودب أزغال سزعوات اتوساني عقم زخون هزبنا مسساتو فلون مسزوننا مخانو بمجنزابون بمنكسقاس ملات هزبي ككاد كلو كابوم تسبي سقبر كفتصم وسينم يم كبل حبيرو لهم اتوم ببوانو كم هزبي زقطمونا حدقاتات هلونا بدينا كم هزبي زغصلنا له مستر سالاسطم حدنتنا ودابنا نزبله ودب حوحات ملختم نزد فلطو صلاتنا دما حدنت هزبنا بمشرشار نمسكوان زفحسو زلو شرحتات بوانو بمفشال داغماي زنصلال زلو قلع خوينات برحوق نمكتلو خونتات كفتر يقبا كبل ابريلهم نزد دغاو حدقات تقلعنت كوسخ زقبرو غدلت
قعزينان بلشو سرارحان صقمات سناي محدران كبابياو صطتان كمون نجنسايداو ورار سعيبهم زتفترو محبر قطباو صقمات زقالولو عرس مركوسام مسرت قبرو عمامات كفصم يغبا كبل دما غنزيبلوم اتودب املختو ببدرجو زفصمو بلشو سرارحاتات بلشونان كمون سغات صطتام حزبنا زخونو تግባራት ካብ ዓይን ህዝቢ ደተቆወለ ስለዘይለ በተሳትፎ ወሳናይነት ህዝብና ነቶም ጸገማት በመቀላዕ ካብ ምንጮም ንምጽናት ዝካል ህዝብና ወሳናይ ተርኡ ክጻወት ይክብል ገሊጽሎም ኣብ ማሕበራዊ ቁጠባዊ መደባቱን ምህርት ዘዓመት በዋኑ በመካብ ናይልም ዓስራዕ ተቀልጢፍና ክጀምር ብሰንክቲ ኣብ ልዕሊና ዝተፈጸመ ጀኖሳይድ ዝተፈጥረም ማሕበራዊ ጸገም ዘቃልሉ ስራሕቲ ክካየዳለዎም ክብሉን ጸዊዕሎም ካብዚ ብተወሳኺ እቲ ውድብ ኣብ መልእኽቱም ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናትን ኣመረበቶም ክምለሱ ዝገብሮ ቃልሲ ህሉ ምዃኑ ዝገለጸ ኮይኑ ኣብ ማእኸላት መዕቆቢ ምስ ህዝቢ ተጸንቢሮም ኣብ ዝኸፈ መነባብሮ ዝደብሩን ዘለዉ ወገናት ከምቲ ዝመጻናዮም ምድጋፍ ክቕጽል ኣብ መደባት ትምህርቲ ጥዕና ኣቓልቦ ጌርና ክንዓይ ዓቕሚ ብዝፈቐዶ ናይ ደግመ ህንፀት ስርዓትና ክንወገን ይግባእ ክብል ተሰሚዕሎም በመቕጻል ሕወሓት መንግስቲ ኢትዮጵያ ለዓላዊ መሬትና ብምውራር ህዝብና ሓረክ ይወፅእ ዝተመዛበሉን ዝተሰደደን ኣመረበቱ ከይምለስ ብምግባር ዝጀመሮ ጀኖሳይድ ይቅጽላሎ ዝበለ ውድብ ሕወሓት ካብ ዝሓሊፉን ስምምዕ ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ትግራይ ብቐጥታ ዝወደቦም ዕጡቋት ተኽሱ ከፊቱ በጀት ቆሪጹ ኣብ ልዕሊ ትካላት ትእምትን ፋይናንስ ትግራይን ዝሕጋው እገዳ ብምባር ህዝቢ ትግራይ ንምስኳን ኩሎ መልክዓ ጀኖሳይድ ይፈጽማሎ ክብል ገሊጹ ብሓፈሻ መንግስቲ ኢትዮጵያ ስምምዕ ፕሪቶሪያ ብቆልዑ ጥሒሱ ኣብ ልዕሊ ትግራይ ነዳግም ደማዊ ኩናት ኣብ ምትኹታ ተጸሚዱ ይርከብ ክብል ዝገለጸ ትውድብ ንምውሓስ ብሄራዊ ህልውና ህዝቢ ትግራይ እቲ ብጉጅለ ብሄራዊ ክሕደት ክበታተን ዓቕሚ ክስእን ተገይሩ ዝነበረ ስትራቴጂካዊ ዓቕምታት መኸተ ትግራይ ዳግም ብሓባር ይትልምን ኩነታት ሓቢሩ ይገምግምን ኣሎ ክብል ድማ ገሊጹ ኣብ መወዳእታ ድማ መላእ ህዝብና ኣብ ጎኒ እዞም ስትራቴጂካዊ ዓቕምታት መኸተ ማለት እውን መሪሕ ውድብ ሕወሓት ሰራዊት ትግራይ ግዜያዊ ምሕዳርን ረቢቡ ከም ቀደሙ ቃልሱ ብምሕያል ንምውሓስ ህልውና ኣብ ዝግበር ዘሎ ቃልሲ ወሰናይ ግድኡ ንኽዋፃእ ክነዘኻኽር ንፈቱ ብዝብል ብዘቕረቦ ጻውዒ ሳዚሙሎም እዚ ኣብ ዝኾነሉ ኣብ ተመሳሳሊ እዋን ኩናት ደው ንምባል ሓይልና ክንሰርሕ ይግባእ ክብሉ ኣቶ ጌታቸው ረዳ ተዛሪቦም ኣለው ናይ ትግራይ ዲሞክራሲያዊ ሕብረት ፓርቲ ስምረት ሙሉእ ኣፍልጦ ካብ ዝረክብ ንድሓር ፈለማይ መደበኛ ዋዕላ ከም ዘካየደ ኣፍሊጡሎም ኣብዚ ዋዕላ ዝተረኸቡ ኣቦ ወንበር እቲ ፓርቲ ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ውሽጢ ትግራይ ዘለው ጸገማት ብኸይዲ ሰላምን ጥራሕ ክንፈትሖ ኣለና ዝበሉ ኮይኖም ኩናት ደው ንኽብል እቲ ፓርቲ ኣሕይሉ ክሰርሕ ይግባእ ክብሉ ተሓሳሲቦም እቲ ናይ ቤት ምኽሪ ዋዕላ ብፈጸምቲ ስራሕ ዘተ ሓንፂጹ ናይቲ ፓርቲ ደንብታትን ካልኦት ኣጀንዳታትን ዘተ ይካየደሎም ከም ዘሎ ድማ ስራሕ ፈጻሚ ፓርቲ ስምረትን ናይ ሚድያ ኮርፖሬሽን ዝኾኑን ኣቶ ብርሃነ ገብረ ኢየሱስ ገሊጾም ኣለው ኣቶ ብርሃነ ፓርቲ ስምረት ንህዝቢ ዘሳተፈ ቃልሲ ንምክያድ መድላዋቱ ከም ዝዛዘመውን ኣፍሊጦም ኣለው እዛብ ዝኾነሉ እዋን ማእከል ወታደራዊ መሰልጠኒ ኢትዮጵያ ዝኾነ ብላቴ ንሃገሮም ዝፈትው ጀጋኑ የፍራሎ ክብላ ኢንጂነር አይሻ መሐመድ ገሊጸን ሚኒስትሪ መከላኸሊ ኢትዮጵያ ዝኾና ኢንጂነር አይሻ መሐመድ ኣፉሊ መሰልጠኒ ብላተ ተረኺበን ኣብቲ ማእከል ዝስልጥኑ ዘለው ሰልጠንቲ ድሕሪ ምዕዛበን ምስ ኣመራርሓ ሰራዊት ዘተኸም ዘካየዳ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ገሊጹሎም ኢንጂነር አይሻ መሐመድ ኢትዮጵያ ሃገርና ብምሕላው ናይ ህዝብና ሰላምን ድሕነትን ኢሉውን ለዓላውነት ብምሕላው ኢትዮጵያ እትሕበነሉን እተኣምነሉን ዓብይ ትካል ንምጽንባር ዝመጻኹም ሰልጠንቲ ኢትዮጵያ ኣዝያ ተኽብረኩም ክብላ ተሰሚዐን ኣለዋ በመቐጻል ናይ ኢትዮጵያ ሰላም እንድሕንነትን ንምሕላው ብምሕሳብ ዝኾነ ይኹን ሃገር ዝኽፈል መስዋዕትን ንምኽፋል መድላውኩም ናይ ኢትዮጵያ መርኣያ ክብላውን ወሲኸን ኣለዋ ኢትዮጵያ በባዕዳው መግዛእቲ ዘይተገዘአትን ኢዳ ዘይሃበትን ሃገርያ ዝበላ ኢንጂነር አይሻ መሐመድ እዚ ናይ ጀግንነት ዝበልኦ ታሪኽ ንምሕላውን ካባኹም ሰልጠንቲ ሃገርና ብዙሕ ተጽቢት ኣለዋ ክብላ ተሰሚዐን ኣለዋ በመቀጻሉን ተካይዶ ስልጠና በጀግንነትን በትግባዓትን ጽናዓትን ሓሊፍኩም ዘጽበይኩም ኩሉ ንምግባር ድልዋት ክትኮን ይግባእ ክብላውን ተሓሳሲበን ኣለዋ ናብቲ ናይ መወዳእታ ምስ ንሰግር ኣብ ማሮኮ ብዝሃረ መብርቱዕ ዝናብ ብዘስዕቦ ሓደጋ ውሕጅ ናይ 37 ሰባት ህይወት ከም ዝሓለፈ ተሓቢሩ ኣብ ከባቢ ገማግም ባሕሪ ኣብ ትርከብ ከተማ ሳፊ ብዝሃረ መብርቱዕ ዝናብ ምኽንያት ብዝተፈጥረ ሓደጋ ውሕጅ ብውሕዱ 37 ሰባት ከም ዝሞቱ ሚኒስትሪ ጉዳያት ውሽጢ ሃገር ኣፍሊጡ ብለይቲ ዝሃረ መብርቱዕ ዝናብን ሃንደበታዊ ሓደጋ ውሕጅን ናብ 70 ዝጽጉዑ መንበራ ኣባይትን ትካላት ንግድን ከም ዘዕለቕለቐ ዝተሓበረ ኮይኑ 10 ተሽከርከርቲ እውን ከም ዝወሰደ ተገሊጹሎም ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሃገር 14 ሰባት ናብ ሆስፒታል ከም ዝተወስዱን ሪፖርት ገይሩሎም እቲ ብርቱዕ ዝናብ ኣብ ሰሜናዊት ከተማ ቴትዋንን በእንባ ዝተኸበት ከተማ ቲንገርን ሓዊሱ ካልኦት ክፋላት ሞሮኮ ዕንወት ተጽዒቡ ምህላውን ተገሊጹሎም ካብ ዋና ከተማ ሃገር ራባት 320 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ ትርከብ ከባቢ ገማግም ውቅያኖስ አትላንቲክ እትርከብ ሳፊ ነታ ሃገር ወሰንቲ ዝኾኑ ናይ ዓሳን ማዕድናትን ኢንዱስትሪ ቀንዲ ማእከል ምዃና ይፍለጥ ልዕሊ 300,000 ህዝቢ ከም ዝነብረላ ዝሕበረላ እዛ ከተማ
ዓብይ ናይ ፎስፌት ፋብሪካ ከም ዝቆመላውን ይግለጽ። ከም ዝፍለጥ ኣብዚ ሓለፈ ዓመት ብልምዲ ደረቓትን ጎቦታትን በረኻታትን ኣብ ዝኾኑ ከባቢታት ብዘጋጠመ ሓደጋ ውሕጅ ኣብ ሞሮኮን ኣልጀርያን ናብ 24 ዝጽጉዑ ሰባት ከም ዝቐተለ ይዝከር። ኣብዚ ቅነ ኣብ ከተማ ፌዝ ሞሮኮ ዘጋጠመ ሓደጋ ውሕጅ ህንጻታት ፈሪሶም 22 ሰባት ድሕሪ ምሟቶም ዘጋጠመ ከም ዝኾነ ድማ ጸብጻባት ኣልጀዚራ ይመላኽቱ። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም።